میکر بلوچی۔ چیکہ مردماں کسا وپا نیستیں، درو بے وپا در اتکگاں، پیسرے زمانگا اے وڑ مردم نہ بوتگاں۔ بری ملکا چے بوتہ نوں؟ نوں یکے مردم منی کشا چی روتی، کس من جستا نہ کن۔ حالا باری بدے چی یے حال۔ باری ملک چی بی من نزاناں۔ منا دم برتا اے ملکا چی۔ وسر ملک باری چو۔ وعلیکم السلام۔ ترا چوری وسر رنڈگائے؟ مردم وسر و نہ رنڈی، مطلبی بھی نہ رنڈگے۔ ملک درو حراب، درو ملک باری چی بوتا اے ملکا۔ کس کسی جستا نہ کن ادا۔ چرا من ملکاں کجا شر بوتا، من ملکاں تے آپا برتا۔ گڑا وسروا، مئے ملک کرا من کرا کس نیتی۔ چرا من کرا کجا نہ مردم کہتے۔ اور اب چو گواتا، اور اب چو گواتی اور پیدا کے۔ اور کہتے، منی دوستی نا انو حراب بوتگاں، یہ ڈگار منی برتگی پورے۔ منی دانا کجا شر ورگیاں۔ منی نا انو درو اے ریت کے انتے حراب کتگنتی گواتا نایا۔ انو اور موسمی کور ہشکیں۔ کورا ہشکیں۔ اے گپا راست گوشے تو، منی پال انو کپتا، تو نی آئے گو ماتے ندی آئے گو۔ بلے۔ تو راست گوشے پیسا ڈگار شونتگے، ڈگار چیزی کتا کاپری بستگے، انو درستی مردم اتکگا من کرا کجا چیزے کار نکتگی۔ اے ڈگار انو اڑ کتگا نا، اے مردم اتکگا، گوشی ماشاءاللہ۔ اے ڈگار تو کجا اڑ کتگاں؟ کیا تو کیا اڑ کتگاں؟ ما ایکتن اڑ کتگاں۔ دگہ مردم کس نیایتی من گوشتا۔ اور ما ہمے گپا کنانا۔ دگہ مردم بچار۔ ما ادا نشتگاں لکہ منی پجا آروک ادا شیشو منا سلامی تک نہ داتی۔ ما ادا چہ پیداک تانو نا۔ اچی دمکی منا داتی۔ ما کسا پجا نیار۔ اے ہمے وڑی مرچا ملک جند ہمے وڑی۔ نوں مردم چے کت کن؟ اے گپا تو واجہ راست گوشے، اے ملک مردم درو واقعی انچشاں۔ درو بے وپا در اتکگاں۔ بے وپا واقعی درو در اتکگاں۔ تو بری ڈگاری منی شونی۔ گوات پیدا کی بیا رویں وتی نایا چنی تئی۔ او بری تئی گاؤچ نے منی گاؤچ نے۔ بری گڑا۔ بزرگ وتی گوانکین ناکوزاتک روتیں، مزن بی شری کاری سکی گوں مے وڑا۔ اے یو شکار سکتا۔ برے۔ اے کے گوچتا نہ گوں۔ شکایت کے گوں زابت۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔